أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. هل أتاك حديث الغاشية وجوه يومئذ خاشعة عاملة ناصبة تصلى نارا حامية تسقى من عين عانية ليس لهم طعام إلا من غريب لا يسمن ولا يغني من جوع وجوه يومئذ ناعمة لسعيها راضية في جنة عالية لا تسمع فيها لاغية فيها عين جارية فيها سرر مرفوعة وأكواب موضوعة ونمارق مصفوفة وغرابي مبثوثة أفلا ينظرون إلى الإبل كيف خلقت وإلى السماء كيف رفعت وإلى الجبال كيف نصبت وإلى الأرض كيف سطحت فذكر إنما أنت مذكر لست عليهم بمسيطر إلا من تولى وكفر فيعذبه الله العذاب الأكبر إن إلينا إيابهم ثم إن علينا حسابهم صدق अल्लाहुल अज़ीम। मेरे यूट्यूब चैनल को फॉलो करें और हर वीडियोस देखें, इंशाल्लाह आपका बहुत फ़ायदा होगा। क्योंकि कुरान मजीद की वीडियो देखना और फिर उसके बाद उसको समझना, अल्लाह ताला इंशाल्लाह आपको अजर देगा। और इसको अच्छी तरीके से याद रखें और पढ़ें। कुरान मजीद हर रोज़ पढ़ा करो। कुरान मजीद ही आखिरत का ज़रिया है और नमाज भी आखिरत की ज़रिया है इंशाअल्लाह।